نايلوم معنتي مدبنا فرحي انتايو فرحنا خا ميجرنا نقاط عصره زبل عرسينا حدنا متنازلنا فرع غنبل كلنا مجمرة تفطراو زخونه نغري فرح مالت تفطراويه كنفطر كلنا علنا صبق فرحي كلاي كم كلتا نغر كنرينا كم كراس كنرايا كم كرا كنريا خلنا كرا انت تتقيم كلتا يغبركا دغمكا اوكي سغا خاردلكا خير كبيدكا ختمطط ገለ ክትገብር ሽጉርቲ ኮሚደረ ገለ ነዚታት እንታይ ይጠቅመና አዝዩ የቃላጥፈልና ካላይካ خራ ንምንታይ ይጠቅመና ንዓና ቀትለና ኸልዶ ናባና ተጠወይና يقتلنا ስለዚህ ፍርሒ ከም ካራ ኣብነት እንዳዕሮሲድናዮ ፍርሒ ንዓና ክቀትለና ኸሊ ፍርሕኻ ንዓና ክዕብየና ኸሊ ከመይ ትብሉ ትሉ ተስፋ ገብር ከመይ ክንብል ከለና እዚ ፍርሕ እዚ فرح غنبل كلنا مجمرة كابي زمزوي اندحريلنا قدم حجي زغوانفك ነገር ክኸውን ይኽእል ምን ሲል ካን ዳዕሪት ክትምት ከለኻስ ሓደ ነገር አጓኒ ይፉካሎ እዚ አጓኒ ይፉካ ዘሎ ነገር እንታይ እዩ ንኣብነት ሕጂ ስጉራ ደብ ክትወጽእ ከለኻ ዲዩ ብንእሽኻ ሓደ ኸልቢ ወሒሉ ነኺስካ ነይሩ ዲዩ ኣድግዲ ረጊሕካ ነይሩ መኪና እንዳኸድካ ዲ ሃሪማትካ ካብ ብሽክለታ ዲ ሓወዲካ እዚኦም ኣብነታት ክርእ ንኽእልና ማለት እዩ ሕጂ ካብዚኦም ኩሎም ዝዘርዘርናዮም ነገራት እዚ ነገር የጋጥመካ ለሰይ መኪና እንድሕር ሃሪማትካ ሽዑ ብድሕሪኡ መኪና ክትርኢ ከለኻ ብተኸላ በቃ ትርዕድ ከምዚ ይገለ ትብል በቃ ኦሬዲ ሓንሳ ሓሊፋት ሃሪማትካ ብሕጂ ንኸይትሃርመካ መኪና ኣብ ርእስኻ ከም ምንታይ ጌርካ ወሲድካ ያለኻ መፅያ ከም ትሃርም ነገር ማለት እዩ ንዓዘውር ተባሂልካ ኣብ ርእስኻ እንታይ እዩ ዘሎ ኖ መኪና ሰብ መፅያ ከም ትሃርም ጌርካ መፅያ ጋዕ ቢላ ሰብ ትሃርም ምናልባት ኣሰንኪላትካ ክትከውን ትኽእል ጎዲኣትካ ክትከውን ትኽእል ወይ ከኣኒ ካባኻ ካብ ቤተሰብካ ካብ ኣሕዋትካ ካብ ዕሩኽትኻ ኸኣኒ ምናልባት ሰብ ቀቲላትካ ክትከውን ትኽእል ስለዚ እዚ ነገር እዚ ኣብ ርእስኻ ስለ ዘሎ እስኻ መኪና ክትሕዝ ከለኻ ነቲ ካልእ ሰብ ንኸይትሃርም ንኸይትቐትል ትፈርሕ ማለት እዩ ኣድጊ ተሃሪምካ ተነርካ ኣድጊ ክትርኢ ከለኻ በቃ ኣድጊ ዝሃርመካ ጥራሕ እዩ ግን ብዙሓት ኣለዉ ኸኣኒ ኣድጊ ሒዞም ክኸዱ ከለዉ ትሪኦም እስኻ ግን ኣብ ውሽጥኻ ታያሎ በቃ ተሓንሳእ ዘጓነፈትካ ወይ ንዓርክኻ ወይ ንቤተሰብካ ዝተሃረሞ ነገር እዚ እንዳረኣኻ ኣዝኻ ትፈርሕ ማለት እዩ መውደቕቲ ኣብ ርእሱ ፕሪንትድ ኮይና ኣላ ሓንሳእ ተሓቲማ ኣላ እዚኣ ተሓቲማ ዘላ ነገር ካብ ርእሱ ንኸውፃእ ኣዝያ ዓቐብ ትኾኖ ንዓደይ ክትብሎ ከለኻስ እንታይ እያ ትረኣዮ ምውዳቕ ብሽክለታ ግን ተቀላጥፈልካ ዶ ተቀላጥፈልካ ኣታ ርእሱ ዘላ ነገር ግን እታ ቅድሚ ሕጂ ዘጓነፈቶ اوكي بشكلتا انت دايبه نو تودقنيا نخي ودق رعدن افرحن مالتي بهم خاني نخي ديب بقى مسنبط قالياتو ابز قال زاتولو ነገር ازيو كبيت زخونه ነገር يزحلف مالتي كن ما اسيو حج دايبو اديو سبزي وإذا سبزي اس حج دايبا تاريا وحج غاني فودي اغانفون نرلنا فرحي كم تقدم حج زبلنايو بزا حاله زغانفكا ነገር نعاخ أخون نبيتسبك نعرفتها نفلتها كابزي تبقيسنا هنا نرعد نفرح معك إذا نجر زند حركينو أما أبحجي تفتنك كل نجر قدف أبيلك كل نجر كان تيلا أي قات أما كان تيلنا حجة تفتنك اللخا صبوك زور تغلو إذا أدك خصعنا تغلو إذا مكينة زورة أبوتها تبتحلا تغلو نخلينا أوكي جن زم نبلم دلنا بز ነገር እዚ حزنا ما ንኸይጋጥመና እንዘይ ንፈልጦ ጽባሕ ሕጂ መኪና ትገዝእ ዲኻ ኖ ኣነ ሳይገዝእ ዲ ይሄ መኪና ሰብ ተቀትልያ ንዓይ እንዳ ዘላትኒ ኣበይ ቀቲላ ኢልካ እንድሕር ኣብነት ይብከዮ ነሰብዚ ወላ ሓንቲ ኖ እስኻ ናኒ ዝብል መረዳእታ እዚ ሒዙ ኸይድ ማለት እዩ ሓደ ኣብዚ ነገር እዚ ካብ ፍርሕና ከመይ ጌርናኸ ክንጋላገል ንኽእል كفرحسي بغامك قلاقل خل بغامك وصق خل كابز فرحي اغواني فكاديو سمعك ديخا ريخا ديخا زغونه ነገር አሎ حراي اتقداماي ነገር ክሪኦ ዘለና انت هدا حليو نفرحها انت تغبرو تغافطو نو بقى كم سرعه وصيخا تباس بقى ክትባስ ከለኻ ንዓኻ ኣዝዩ ጽቡቕ ነገር እዩ ምክንያቱ
أبدأ أنتي له 50 ميتايت كتعود إخا 50 ميتايت كا كتودق إخا نتا 50 ميتايت نختعود إسخا بنفسها أنت تأمامينك نعوز دلي لممدات تجركا كتودق تقول له درجة يوحد وسخ رجعتني يوحديو سلازي اتعاغ مناتك مبرخ يليكا زي انت مقبر اتي فرحخا زلو نجر كتقافوطو طرح يزلكا بوزح سب حجي حنتي ثمن ريو زي فلت عاركه يالو حجي سوري يفلطني ثمن جن بقى زقتل قال زقبر بقى ثمن مالت كسمعوا كله بطعم زفرحو بقى زسكحكو نجر حجي حدا معلتب سواورينا خلا ابسلتيو انت يقبر بقى ثمن الله بحالمو بقى يرعد كما يروحاتو نبتا غدواد مشالفنا نابا اتي نبرت كوت خمي غير خوت انت تبالس بقى ثمن الله ثمن مصيلو تباهيلو ابينا غدواد الله ابن እንዳት ካ መስርዕ ዘለካ ابوزح يزلو እሱ ግን እናቱን ኸይትኸውን ሕጂ ማዕረኽ እንደይ ራዲ እንታይ ይገብረካሎ የስጋአካሎ ثمن በልዑ ተነኺሱ ገለኻ ሪኦኻ አይፈልጥኒ ጥራሕ ثمن እንታይ ይገብር ነኽሰካ መርዘሕ ልፈልካ አቃትለካ እዚ አያ ዘላ ካብተም መንከስ ዝሐወይ ሰባት አለው ዶ ብልክ አለው ካል ሕብረተሰብና እንተሪናዮ ዝበዝ ሓደ ቀንስዮ እንታይ ሆነ አንጭዋ ዝበሃል ፈርሓ አንተ ቤተሰበይ ነራ አንጭዋ ዝሞተ ተሪያ እንዳበለት ያትመጽ ሓደ ማዓልትና አይዘጓነፈኒ በቃ እንታይ ወሃና እንዳበለት ገዛራ ጎዋ ቢላያታ አና ሆም ሰንቢደ ይፈልጥደ እንታይ ኮይነ በቃ ሰብዲ ሃሪሙዋ ገለዲ ገርዋ እንታይ ወጻኹ ሰብ የለ ገለ የለ መሃቀትር ምድሪ ኩላ ሰብ ካብ ገዛ ወጻ ትጥም ጥራሕ እንታይ ኾንኪ አተተ ወላ ዘረባ ይጠፊዋ ቶታል ዘረባ ዝበሃል ይጠፊዋ أمو داتا ترجع حدا 10 دقيقة لازخون كوف نسبلت أنت يا خونكي أنشوا أمو أنت أنشوا بتاعتك كده يكون أنت هيدا أبتسأجع سميت هرية حسب ما نبلو زموتة أنشوا رئاسي زموتة نقدر ستة جبرك بقى أنس كان نبلو أنت أيت نبلو لا جبر ما عرف خندزة أو وش تأتيو مالتي إذا يوم نجارتك كافي مسيو ملنا ندهر فتشناهم أبجزانا زعللو علالات اللونا أبجزانا زعللو ثمنوا نود حوبوي نبوها نحوها نغستو كم زجيرو نغيسو كوي إذا أقول أصلا كيلو وزلو إلو علل بقى ثمن ريخا مالت هو بقى كم زي قال نجر كم زراخة جركات وطرو ثمن سي حدا قلل انسسا I don't know بتر انت حيز كاسي روس تاريم كي ودي الله حكي هل انت رينيهم ابت حبرتسب ناتنا ندحر مصينا كنا ما انت يقبروا نتمن انتنا زي كونس بشي نقبل بزي حقفو بزي بلو بزي حلفو قلمله كندي سبات قالو كم دمو خم كلب خاني ابغزون كازعقرو خالو ريو في اللياتنا حدث فريحو خرعد كله اتحدث بقادي لك كم زدمو خلبي ابغزانا نعبيا زلنا فتره لك عصوم كان خم يعبيوم مالتي نري لنا اتحاد انتي زبزل بقى ثمن مرأي مالت تحبرو ينصبارق سلازخونه صبوق سلازخونه بقى خسريو خلها دس بلك دبل خالف كله يلو كحسب كله اتحاد ثمن مالت مصيو زقتلك ابزرس ريخمو ابرسنا نفطرو الرأي ያለው رسنا كنتقوم له خلنا نعنا يربحنا كن تقوم له خلنا ها نعنا ها انت يقبرنا قتلنا نعنا غدانا تبيخمني انچو متاس بغرها تاع تبكي سكت كنت قد انت تقبرك يتخلنا بقى ترى قيطا ما يدا تودع ግን ካብንጫዋን ላዕሊ ከልቢ ዘፍርሖም ግን አንጫዋ ተፍርሖም ማዓት ያዘላ እዛ ሰብ ዚያ ዝብለኩም ዘሎ ሆጂ በቃ ከልቢ ገለ ሰብ ኖርማል ሰብ ወዲ ይፍርሐን ወዲ ሰይፍርሐን ኢማጂን ግበሮ ከምዚ ኸያርመ ከገለ ብጣዕሚ ያደፋል አበንጫዋ አደሆም ወንተ ብልምስራ ኳሲ አዚያ የተገረበ በቃ አዚያ በቃ ታይ ዝኹዋን ዘሎ እዚ ነገር ዝስ ካበ ይመጽ በቃ ንሰብ ከምዚ እንዳበለስ በቃ ገለ እንዳተባለት ምሰወዳሲ ከመይለያ ምንጭዋስ ክንድ ዝፈርሐ በቃ ኢላ ዳሕራ ኣብዚ ሕጂ ግዜ ዝኽርዳን ኸሎ
እንታይ እዩ ካበይ ዝመጽ እዩ እዚ ነገር እዚ ተረዲእን በርህለይን ማለት እዩ ተርዲና ካለ ኣብ ስራሕ ዝኾነ ኢንተርቪው ኣለካ በቃ ምጻእ ኣብ ስራሕ ክነዛረበካ ኢና ክባሃል ከሎ ሰብ ዝርዕድ ሰብ ኣሎ ዝፈርሕ ሰብ ኣሎ በቃ ቴረር ዝኣቶ ሰብ ኣሎ እንታይ ኮይኑ ከይስጎግ እንታይ ኮይኑ ይኽስጎግ ኣብ ፍቅራዊ ህይወት ምሳኻ ጽቡቕ ያ ንዓኻ ዝመስል ሰብ ያ ደሊ ኣዝያ ተፍቅረካ በቃ ምሳኻ ጽቡቕ ሪሌሽን ዘለዋ እንድሕር ኮይናሲ እዛ ሰብ ዚያስ እንታይ ኮይና እንበቕ ትብለካ ትኽእል ንሕሰቦ እሞ እዚ ነገር እዚ ብዘይ ምሕሳብናሲ ማዕረኽ እንደ ንጉዳእ እንተ ሓቲትያስ ኻባይ እንተ ሃደመትከ ክንደይ ዕድላት ኢና ብኸምዚ ኸሲርና ዘለና ኣስተውዒልናሉ እንተሃሊና ብዙሕ ግዜ እዚ ክሳራ እዚ ኣብ ህይወትና ኣጋጢሙና ኣሎ ብዘይ ንፈልጦ በቃ ሓደ ሰብ ብፈትዋ ነይረ ከምዚ ኢላ ኸሲረ በቃ ምስ ሓተትኩዋ ኻባይ ርሒኻ ኻባይ ሃዲማ ኢሉ ዘዕለለካ ኣባኻ ንኸይድግም ስኻ እንታይ ትገብሮ ዋ እንተ ሓቲትያዎ ኸታበየናያዎ ከምዛ ዘለኽዋ ዳ ኣመኻ ትሕሸኒ ኣይሓተትከያን ዘለዋ ተገዳስነት ኣባኻ ሪኢኻ ኣለኻ ዝገበርካዮ ነገር ወላ ሓንቲ እዩ ዘየላ ካልእ ሓንቲ ነገር ከዓ ክመፀኩም እየ ኣብ ዓድና እንታይ ዝበሃል ኣሎ ሞቶ እንድሕር ገዚእኻሲ ንሱ ኸዓኒ ተግዛእ ሳንዱቕ ሮሳ እዚ ሳንዱቕ ሬሳ እንታይ ንኽገብር ካብ ሞቶ ግዴታ ምውዳቕ ኣሎ እንድሕር ወዲካ ኸዓኒ ምማት ኣሎ ማለት እዩ ሕጂ እዚ ነገር እዚ ሒዝካ መፂኻ እንካስኪ ሞተር ሳይክል ዘውር እንድሕር ኢልካሲ እንታይ ክትራዮ ሞተር ሳይክል እንድሕር ዘዊረ ክወደቐ እንድሕር ወዲቐ ኸዓ ክመውት እየ ስለዚ ዘይምዝዋር ተሸኒ ክንደይ ሰብ እያ ብኸምዚ ነገር እዚ ርዒዳ ካብ ገዛ ዘይትወፅእ ዘላ ሰብ ኣብዚ ካምፓላ ኸዓ መዓት እዩ ንጥፈታዊ መዓልታዊ ምንቅስቓሳት ናትና ብምንታይ እዩ ብቦዳ እዩ ብቦዳ እንድሕር ርዒዳ እንታይ እያ ክትከውን እዛ ሰብ እዚኣ ካልእ እንድሕር መፂና ኣብ እኩብ ሰብ ከምዚ ሕጂ ተኣኪብናዮ ዘለና ወፂእ ሰብ ክዛረብ ዘይክእል ኣሎ ይሄ ዓይኒ ሰብ ኣይክልኒ ይሄ ዓይኒ ሰብ እንታይ ገብረካ ወፂእ ይበልዓካ ወይስ ወፂእ ቀትለካ نو يكون هو صبغ تزي تزارب خاي تزارب صباح تزارب بها وتخا بمزرابك صبغ تزارب تخليها حماك اخ تزارب تخليها شعو كن اندما حاشكا كي تخليها هذا نتزلنا امارازيتات كنغافطو يزلنا تزلنا وتخا خمزا انا وتي يزلخو وتخم تتزاربكم تيزغل لكم ነገር አለ ወላ አንድ ነገር ይዘያለ ኦኬ ምናልባት هو خمزي خبلون يوم كسحقون يوم كمزي تغبور نخ زبلو نحاسوس سلታት አብረስና ዘሎ ነገር እዚኦም ካን ዓና ዝጎዱና ዳምበር ዝሕሹና ዘመሓይሹና ነገራት አይኮኑም ተቀዳማይ እንተልነው ንዑ ብምግፋጥ ንዑ ብምባአስ ንዑ ፊት ንፊት بموخان فيت نفيت كونكا بقى اندحر قطيمكايو تازا خفت ياخد مصقا بقى ابناي سب تخوينو خزاربيخا خزاربو خايم كسحاقخا توديا ابناي جوا تخوينو خت اشكعت كخت كيدا ثمن تخوينو خمو ناي سرح اندحر كوينو بقى اذا سرح زيان عخا بقعتي كونت لهم غزا خفنو خايم هونو سكال زبل صعدل تلكا ما نفلط حجي اذا نجر انداراني اندحر مصينا صبغ نجري እቲ خلعي عدل كاني نحنا خنفلطو زلنا ነገር تزفرعنا زلس اسكن نلليو